بسم أبن ولدن منفس قدسن حدا أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين زيابير أب أبونا زيابير ولد تسفانا زيابير منفس قدس كداسينا سلزخونا نمسكنو قدامين باب كاب مسحف أريد زهولك كاب معرف 24 كاب فقدي كلته ندك إسرائيل ببنقدهم سفرهم مسرعيهم دما منفس أملاخ قبل علو مسع شعو بلعام تنبيت تزاربه بلعام ودبيعور تزاربه تنبيت اتي استوعلو زري سبعي تزاربه تنبيت نايت قال أملاخ زسمع نايت قلو زخيل أملاخ رأي زري نايت تدفيو زسجدن عينتو زتخفتالون سب تنبيت أتا يعقوب دنقواناتكا أتا إسرائيل دما محادراتكا كندي يسبق أبغم ربا خمزلو أتاقلتي إزابير كم استغلو عريتات أوسن ماي كم زلو صحدتات كم لسيتات يزرقحو كاب عتروهم ماي يجربب زروم دما أبوزح مايات يخون نقصهم أباقا كبيبل منقصوها كتلعل إياه شعوب العام تنبيت تزاربه بلعام ودبيعور استزاربو تنبيت إتا استوعلو زرق سبعي استزاربو تنبيت نايت قال أملاخ زسمع فتات تلعول دما زفلت نايت قلو زغل أملاخ رأي زري نايت تدفيو زسجدن عينتو استخفتالون سب تنبيت هجدا أيكون نمبر ريو ألوخو كرابا دا أيكون نمبر اتمتو ألوخو كاب يعقوب كخوف كمسي كاب إسرائيل كاب بتر منقس ختنسي إياه نسا نمسافنتي مواب كتوقعهم نقولهم دك سيت كا كتشفلقهم إياه كاب مزمور 25 إجزابير كمرحكان كحلو كان زقبر صلوت أو إجزابير صلوتين أبخا أعرق اللخو وأملاخي أبخا توكيل إنيخو كي سعر أمو غي حفر أتحنني صلاتي أباي كعوتو أيتحدقهم وتوم أبخا زأمنو أي حفروني يوم وتوم قلتفهم زتقل مخاقنا حفرو إيوم وإجزابير قوداناتاتكا أفلتأني مقدتاتكا مهارني نسخة أملاخ مدحاني إيقامو كم تزازاتكا خنبر مهارني كل معالتي تسبيتي كاباخا إيو وإجزابير نتخبز العالم زغلتكايو محرد كان فقر خان ذكر وإجزابير نتبن إسنتي زغوركو حتياتين أبساين أي تذكرو كم لو هاتكا من تفقر خايلكا ذكرني إجزابير سناين كنعني يمو حتى أن مقدو خمهرام إيو نسو نتحوتات بقنوع مقدي مرحم فقادو خا يمهرام إجزابير نتوم كدانو زحلون كم تزازاتو زنبرون بحقن بفقرن يمرحم وإجزابير بدلي عبي يمو من تسم كايلكا يغرب للي إجزابير نتنعوز فرسب بتا نسو زحريا مقدي زخيد يمرحو إيو نسو هبتام كويني نبر زورو نمدري خورسا إيو إجزابير نتوم زفرهو مستيرو يقلصلهم كدانون يفلطهم إجزابير كردا أنو كل جين أبو تسفو نسو دما نغاري كمربب يوصن او إجزابير أنا بصمواز تبلعكون شكرن يومو نباي قلوح بل دنق صليون ጭንቀት ልበይ ስለዛዓዘዘ ካብ ጸባዋይ አውጻኒ ንመከራይን ጭንቀተይን ራእዮሞ ኩሉ ኃጢአተይ ሕደገለይ ጸላተይ ክንደይ ከም ዝበዝሑ ረአ ኣዝዮም ከም ዝጸሉኒ ረአ ነፍሰይ ሓልዋ ኣድሕነኒውን ኣባኻ ውከል ኣለኹሞ ከም ዝሓፍር ኣይትግበረኒ ባኻ ተስፋ ገይረ ኣለኹሞ ንጽህናን ቅንዕናን ይሓልዋኒ ወአምላኽ ንእስራኤል ህዝብኻ ካብ ኩሉ ጸባባኦም ኣናግፎም ናይሎም ወንጌል ካብ ወንጌል ማቴዎስ ካብ ምዕራፍ 21 ካብ ፍቕዲ 23 ስልጣን ኢየሱስ ካብ መን ከም ዝኾነ ናብ ቤተ መቕደስ ኣትዩ ክምህር ከሎ ሊቀ ካህናትን ሽማግለታት ህዝብን ናብኡ መጺኦም በይናይ ስልጣን ነዚ ነገራት እዚ ትገብር ኣለኻ ነዚ ስልጣን እዚ ኸ መን ሃበካ በልዎ ኢየሱስ ከዓ መሊሱ በሎም ኣነ ድማ ሓንቲ ነገር ክሓተኩም ነዚኣ እንተ ነገርኩምኒ ኣነ በይናይ ስልጣን እዚ ነገራት እዚ ከም ዝገብር ክነግረኩም እየ ጥምቀት ዮሐንስ ካበይ ነይሩ ካብ ሰማይ ድዩ ወይስ ካብ ሰብ ንሳቶም ከዓ ንሓድሕዶም
ከም ዝናበሉ ተዘራረቡ ካብ ሰማይ እንተበልናዮ ስለምንታይ ዘይተኣምንዎ ክብለና እዩ ካብ ሰብ እንተበልናዮ ድማ ዮሐንስ ኩሎም ከም ነቢይ ስለዝርእይዎ ንህዝቢ ንፈርህ ንኢየሱስ ከዓ ኣይንፈልጥን ኢሎም መለሱሉ ንሱ ድማ ኣነውን በይናይ ስልጣን እዚ ነገራት እዚ ከም ዝገብር ኣይነግረኩምን እየ በሎም እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ሕዋተይን ሓተይን ኣብዚ ምቅርራብ ናይ ልደት ናይ ተስፋናን ለመድሓኒናን ጎይታናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ንገብረሉ እዋን ንሪኦ ኣለና ናይ ስልጣን ሕቶ በይናይ ስልጣን ኢኻ ዝትገብር ዘለኻ ከመይ ስልጣናት ኣቦቶም ኣለዉ ናይ ሃይማኖት ስልጣናት በቲ ናይ ትሽዑ ዝነበሩ ናይ ዕብራዊ እምነት ስልጣናት ኣቦቶም ኣለዉ ሓደ ናይ ማሕበረሰብ ስልጣናት ፖለቲካዊ ስልጣናት እውን ኣቦቶም ኣለዉ ሮማውያን እዮም ዝገዝኦም ኣብ ትሕቲ ሮማውያን እዮም ዝነብሩ ስለዚ በይናይ ስልጣን ኢኻ ትዛረብ ዘለኻ ይብልዎ ንሰምዕ ስልጣን ኢየሱስ ካብ መን ከም ዝኾነ ኮታ ማሕበረሰብ ብምሉእ ነቲ ስልጣን ናይቲ ዝዛረብ ዘሎ ሰብ ይሪኦ እዩ እንታይ ዝኾነ ሰብ እዚ ነቲ መልእኽቲ ጥራሕ ዘይኮነ ዝርኢ ታዲያ ሰብ ማሕበረሰብ ይርኢ እዚ ሰብ እዚ እንታይ ዝኾነ ሰብ እዩ በይናይ መዝነት ይዛረብ ኣሎ ኢሎም ይጥምቱ ነበሩ ስለዚ ከፈልጡ ኢሎም ነዚ ይሓትዎ ንሱ ከዓ ብሕቶ ገይሩ ነቲ ሕቶኦም ይምልስ ከመይ እቲ ሕቶኦም ንኽምልሰሎም ሕቶኡ ንኽምልሱ ይሓቶም ንሱ ከዓ ዝሓቶም ዮሐንስ መጥመቕ ካበይ እዩ ጥምቀት ዮሐንስ ካበይ ነይሩ ካብ ሰማይ ድዩ ካብቲ ኣምላኽ ሕያው ኣምላኽ ኣምላኽ አብርሃም ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ ወይስ ካብ ሰብ ተደኣ ነይሩ ከዓ ናይ ጉሉ ዝገብሮ ዘሎ እዩ ምናልባት እውን ሓሳዊ መሲሕ ክኸውን ምኽእል ማለት ወይ ሓሳዊ ነቢያት ክኸውን ነቢ ክኸውን ይኽእል ምክንያቱ ናይ ሓሶት ነቢያት ነይሮም እዮም ኢሎም ይሓትዎ ብሓቂ እንስሳቶም ነዚ ክምልሱ ኣይንርእን ፍቁራት ሕዋተይን ሓተይን ኣፅቅጡ ይብል ኣይንፈልጥን ኢየሱስ ከዓ ኣይንፈልጥን ኢሎም መለሱሉ በይናይ ምዃኑ ምክንያት ብክልቲኡ እንተደኣ መሊሶም ኣብ ሓደጋ ስለ ዝወድቁ እዩ ካብ ሰብ እንተደኣ ኢልና ኩሉ ህዝቢ ፈልጦ እዩ ዮሐንስ መጥመቕ ከመይ ዝበለ መሲሕ ምዃኑ ብርሃን ዓለም ምዃኑ ጨው ምድሪ ምዃኑ ኩሉ ሰብ ፈልጥ ኣብ በረኻ ዘሎ ድምፂ ምዃኑ እቲ ህዝቢ ምሉእ ቀልቡን ልቡን ዝተንከፎ ነቢ ዓብይ ነቢ ኳዳ ይብሎ ካብ እንስቲ ካብ ዝተወልዱ ኸማ ካብኡ ዝዓቢስ የለን ይብሎ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ዮሐንስ መጥመቕ ክሪኦ እንከሎ ኣብ መንግስቲ ኣምላኽ ግን ትዝናእሰ ይብል ኣብ ናይ ትማሊ ዘንበብናዮ ንባብ ስለዚ ካብ ሰብ ክብሉ ይክእሉን ካብ ሰብ እንተበልናዮ ድማ ንዮሐንስ ኩሎም ሰብ ነቢ ከም ነቢ ስለ ዝርእይዎ ንህዝቢ ንፈርህ ንህዝቢ ፈርሑ ኣለዉ ስለዚ ናቶም ፕሮፓጋንዳ ኣይሰርሐን ማለት እዩ ፕሮፓጋንዳ እንታይ ማለት እዩ ፕሮፓጋንዳ ንህዝቢ መዕወሪ ኢልካ ትገብሮ ዘረባ እዩ ብዙሕ ሰብ ነቲ ሓሳብ ምእንቲ ኸይርዮ ነቲ ሓቂ ምእንቲ ኸይርዮ ነቲ ሕሶት ኣብኡ ተደጋጋሚ ተምፅኦ ብቲ ፕሮፓጋንዳ ስዑቲ ሰብ ነቲ ተደጋጋሚ ሓሶት ከም ሓቂ ይወስዶ ብዙሕ ግዜ ስለ ዝሰምዖ ተደጋጋሚ ስለ ዝሰምዖ ስለዚ ንነቢ ይፈልጥዎ እዮም ስለዚ ከዳናግሩ ኣይኽእሉን ናይ ካብ ኣምላኽ ምዃኑ እንተበልና ኢኻ ስለምንታይ ዳ ዘይተኣምንዎ ካብ ኣምላኽ ተነይሩ ኸ ስለምንታይ ዘይተኣምንዎ ፍቁራት ሕዋተይን ሓተይን ንዓይ ንዓኻ ንዓኺ ትሕቶ ንሱ እዩ እዚ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ቅድሚ 2000 ዓመት ዝመፀ በዓል ናዝሬት ሰብኣይ ወልደ ኣብ ወልደ ማርያም ንዓይስ እንታይ እዩ ንዓኻስ እንታይ እዩ ብሩኽ ሓወይ ንዓኺኸ እንታይ እዩ ብርኽቲ ሓፍተይ እዚ ዓብይ ሕቶ እዩ ናይዚ ዘበነ ምጽኣት ምእንቲ ምስቲ ትማሊ ዘንበብናዮ ከዓ ኣይትረስዑ ንስኻ ድኻ ዋላ ካልእ ንፅበዮ መሲሕ ኣሎ ይብሎ ዮሐንስ መጥመቕ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ዓብይ ሕቶ እዩ ንስኻ ድኻ ትኸድሕነና ክመፅእ ዘለዎ ኢየሱስ ናዝራዊ ወልደ ኣብ ወልደ ማርያም ዋላ ካልእ ንፅበዮስ ኣለና እዩ ንገረና እዩ ነዚ ዘበነ ምጽኣት ፍቁራት ሕዋተይን ሓተይ ነቲ ህፃን ቆልዓ ንፅበየ ኣለና ንሱ ሓንሳእ መፂ እዩ እንታይ ዳ ኣብ ልብና ዝነግስ መንፈስ ናይቲ መስፍን ሰላም መንፈስ ናይቲ መስፍን ፍትሒ መስፍን ፍትሕን ሰላምን ንፅበየ ፍቁራት ሕዋተይን ሓተይ ንዑ ንኽንፅበየ ከዓ ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ወልደ ኣብ ወልደ ማርያም ኣብኡ ርኢናዮ ዶ እዚ ኣይረኣናዮን እዎ ርኢናዮ ንድኻታት ወንጌል ምእንቲ ኸበስሮም ይብል ኣብ ሉቃስ ወንጌል ሕሪት ዓመት እግዚኣብሔር ንምሩኻት ምምላስ
نعورات مرأي نقفعت مصحرة من تخسبخ ريت عمت إجابير يبل سلازي درو متسيو قنتاي وترو يمتسيو متسيو تروح حساب صغير زي كون قد مختش عمت وترو خاتم تمسع منقستك منقستك تمسع منقست فتحتن منقست فتحن سلامن بخمية بلا لا تمسع فكر حوين حفتين بأخا بأي بأخي أبيلا أبت مسفحنا منقست أملاح تصولت نسعرن نقبر أبت مسفحنا منقست فتحتن تصولت نسعرن نقبر سعر انتاي حدا خبت سعر زيتي انتاي رقيبنا زوليلنا مسحواتنا نحاتنا قالوت كريستيان مجمرا كاثوليكاويان نزيت مسوم انتاي رقيبنا زولو هي أملاح نسودي ولا خلي نصبي لناي هي أملاح يسوع نازراوي والداب ولا مريم نسوديو ويس قال نصبي سالناي قال نصبي اللي بيبلنا نفكرات حواتين هاتين نسي امنتنا نسيو معتبنا نسيو تنفاسنا نسيو روحنا نسيو باون آمن باون تأمامن فقرات حواتين هاتين سلسي خنفلط أنعو بزوالة سيخفلتكا زعموق يخفكركا بزغرب يختلكاي نمن نتي يسوس نازراوي ولا أب ولا مريم سلسي أبو نعنت بزوالة انت فلتنايو بزغرب انت دا تختلنايو بزعموق انت دا أفكرنايو أمان بأمان نحنا مسارحنا يفتحن سلامكم كون إنا مسحونا فرانشسكو فتحن سلامين سناين جو مدري برهان عالم كنكون نخيل فقرات حواتين حاتين بخمس قابت مسفحنا منكس أملاح نناتنا أجام كنبركت نخيل من تزي حبيرنا نسألي أو قويتا ناي سلام كمسارح يقبرنا سألي أبزلوه فغري قفعي أبزلوه فتحي ما أسرتي أبزلوه فتحات بدل أبزلوه محرد ترتر أبزلوه امنات تسفى أبزيبولو تسفى سلمات أبزلوه برهان حزن أبزلوه بحتا كم نزر قبرنا آمين سبحاتنا ابن ولدن منفس قدسين يقون تنتقم زنبري حجين وترون زلالم آلمن آمين